السلام عليكم. جی کیا بول رہی ہیں؟ کچھ سنیں. سادت جا پرنس سادت جا کا بیٹا ہوں. اچھا فیاض بھائی صاحب کیسے؟ آپ سے نیک لوگوں کی دعا ہے. ارے ہم کہیں گے نیک ہے, آپ ہی نیک ہے. اللہ ہمیں ہم کو نیک بنا دے. ہاں
करा दें इंशाल्लाह। పబ్లిక్ తక్కువ వచ్చినా ఎక్కువ వచ్చినా మొత్తం దానికి ఆయన పైలే మేము Yeah.